بسم اللہ الرحمن الرحیم۔ دلبر مولائی دا سارے سامعین کوں سلام پہنچے۔ اڄ میں تہاکوں نذیر لغاری دے بارے ݙساوݨ چاہنداں۔ اے ساݙے ڈیرہ غازی خان دے علاقے ڄائے ہن۔ نواں ضلع تاں اوندا راجن پور بݨدے، کیونکہ اے سرحد اچ انہاں دا گھر ہے، میرانی آلا کوٹ طاہر دے نال۔ پرو جامپور تحصیل، ایݙو کوٹ چھٹا، یعنی اوندا ضلع راجن پور، ایݙو ڈیرہ غازی خان۔ جوڳیاݨی قوم اوویں ڈھیر ساری ضلع راجن پور اچ ٻہوں گھٹ ہے، ڈیرہ غازی خان اچ زیادہ ٻیٹھی ہے۔ اے جوڳیاݨی لغاری ہے۔ اے کراچی دے وچ رہ ڳئے، ماشاءاللہ۔ انہیں شادی وی بہاولپور، احمد پور شرقیہ آلے پاسے کیتی ہئی۔ تے اینجھے ویلے اے پوری دنیا دے وچ بطور صحافی بولدا، انچارج روزنامہ عوام، جنگ اخبار اچ انہیں دے کالم چھپدے رہ ڳئے۔ اے ٻہوں وݙا دانشور ہے، سرائیکی مفکر ہے۔ تے انہیں دی صحافتی مضامین تے صحافتی الفاظ اپݨی جاہ دے اتے، انہیں دی جیڑھی کمال دی نثر ہے سرائیکی، او مثالی ہے۔ انہیں دیاں کئی کتاباں چھپیاں ودین۔ انہیں دی مشہور کتاب ہے سینے دیداں جھوکاں دیرے، اے بڑی مشہور سفرنامہ ہے۔ ایویں انہیں دی ݙوجھی کتاب جیڑھی ہے اپݨا وساخ، جینکوں اے ناول آہدن۔ اصل دے وچ میں جیڑھا ایندا مطالعہ کیتے، اے ناول دے فن اتے پورا نہیں اتردا۔ اے پورے وسیب دی دردناک تاریخ ہے۔ انہیں سوچ سمجھ تے ایندا ناں ناول وساخ لکھے تاکہ لوگ پڑھن تاں اور ایں کنے واقف تھیون کہ سرائیکی علاقے دے وچ یا بعض سندھی علاقے دے، بعض پنجابی علاقے، بلوچستان دے وچ وݙیرے کیویں کیویں غریبیں دا خون چسیندے پئن تے رت پیندے پئن۔ انہیں پوری تفصیل دے نال لکھے۔ ڈاکو راج ہے، کتھائیں پکے دے ڈاکو ہن، کتھائیں کچے دے ڈاکو ہن۔ اے اصل سارے دولت مندیں دے، جگیرداریں دے راکھویں ہن۔ تے باقی انگریزیں دے بارے انہیں واضح لکھے کہ بھاویں اے تمندار ہن، بھاویں جگیردار ہن، بھاویں سرمایہ دار ہن، تے بھاویں پیر ہن، گدی نشین ہن، اے سارے انگریزیں دی غلامی کیتی نے۔ انگریزیں دی غلامی دے نتیجے دے وچ انہیں اچھی خاصیاں جائیداداں تے جگیراں بݨائن۔ ہݨ او سارے دے پورے پاکستان دے وچ اینجھے ویلے چھا ڳئن۔ اے 28 کنے 29 خاندان ہن۔ انہیں آپت اچ ایکا کیتا ہویا ہے کہ کہیں غریب کوں سر نہیں چاوݨ ݙیوݨا، نہ اوکوں ٹکر کھاوݨ ݙیوݨے۔ ایہا وجہ ہے اڄ پاکستان مسائل اور مصائب دا شکار ہے۔ پاکستان دے باشندے غیر ملک ونڄ کنے ٹکر ڳلیندن، اپݨے وطن اچ فصلاں ہن، دریا ہے، معدنیات ہے، ایٹامک انرجی ہے، سونا ہے، تیل ہے، اے ساری دولت ہے پئی، لیکن اے دولت اساکوں غریب کوں نہیں ملدی۔ اے ساری امیراں دے ہتھ اچ آندی ہے۔ دبئی اچ پلازے بݨیندن، سوئٹزرلینڈ اچ مکانات گھندن۔ اے سارے کہانیاں، اے سارے درد، اے اپݨے وساخ دے وچ اے ڳالھیں لکھ چکے نذیر لغاری۔ نذیر لغاری غیرت مند بلوچ ہے، غریبیں دے نال ہمدردی رکھدے، خود غربت اچ پلیا بڑھیے، استادیں دا احترام کریندے۔ جݙݨ دھی دی شادی ہاسی، اپݨے استاد کوٹ چھٹے دے رہݨ آلے ماسٹر امیر بخان برمانی کوں جہاز دی ٹکٹ ݙے تے سݙوایا ہاسی۔ تو آپ اندازہ کر سڳدے ہو استادیں دا کتنا قدردان ہے۔ کتاب دا ناں وی اپݨے ابے محمد بخش تے امیر بخش دے ناویں انتساب کیتا ہاسی پہلی کتاب دا۔ بہرحال، انہاں کئی کتاباں چھپیاں ودین، میں اپݨی پہلی ویڈیو دے وچ تفصیل ݙس چکاں۔ تے نذیر لغاری ساݙے وسیب دا سچا خیر خواہ ہے، سچا ہمدرد ہے۔ باقی ٹھیک ہے، نظریاتی حوالے دے نال اوندا پیپلز پارٹی دے نال تعلق ہے، تے او پیپلز پارٹی دے پلیٹ فارم دے اتے کھڑے، پیپلز پارٹی دا دفاع وی خوب کریندے، بھٹو خاندان دا ہی، زرداری دا ہی کریندے۔ او انہاں دیاں سیاسی مجبوریاں وی ہن، نظریاتی معاملات وی ہن، لیکن اساں سیاست اور نظریات کنے بالاتر تھی کنے اوندے وسیب دے دردیں کوں ݙیکھݨے، جنہیں ہمیشہ اپݨے قلم دے حوالے کیتے اور ہک توانا آواز دی حیثیت نال پیغام ݙتے۔ ایہا وجہ ہے اڄ جتنی تمندار ہن، اٹھے دے اٹھے ڈیرہ غازی خان راجن پور دے، نذیر لغاری کوں چنڳا نہیں ڄاݨدے۔ کیا تھا چند جھڳے اگر اونکوں چنڳا نہیں ڄاݨدے تاں ہزاریں دی تعداد اچ، لکھیں دی تعداد اچ، کروڑیں دی تعداد اچ نذیر لغاری رہندے اور ہر ویلے دعائیں گھندا رہ ویندے۔ کیوں؟ چنڳے کوں ہر ویلے چنڳائی دے نال یاد کیتا ویندے۔ کیونکہ ایں وسیب دے ماتم کیتے، وسیب دا ݙکھ لکھے، وسیب دا درد لکھے، وسیب دے مسائل۔